ابا تون ڳالهه کي آخر سمجهين ڇو نٿو؟ اهو سارنگڙو ادي جي جتي جي برابر به ناهي. جوڙ وري ڪهڙو؟ بابا سائين، بابا سائين، سارنگ اسان جو پنهنجو آ ماما. تو ٻڌو ڪونه اٿئي ته رت دانگيء تي به وري پوندو آ، دانگيء تي. ۽ وڏي ڳالهه ته اها آهي ته هو توهان جي مرحوم ماسيء جي نشاني آ بابا، نشاني آ. ۽ بابا جيڪڏهن ماسيء جو پٽ آ ته ڇا ڪيونس؟ مٿي تي ويهاريونس يا ڳنڍ ٻڌي ڳچيء ۾ وجهونس؟ يار مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء. ها؟ پر تنهنجو پنهنجي انهيء ماسات سارنگ سان ڪهڙو حسد آ، نفرت ڇو آ، هن کان ڇو ٿو سڙين بابا؟ بس ابا، تنهنجي مهرباني جي ڪري ۽ ٻيلي اهي ٻانهون ٿو ٻڌائين، ٻانهون ٿو ٻڌائين ته مهرباني ڪري منهنجي ڀيڻ جو نالو انهيء سان نه ڳنڍيندو ڪر. ابا ٻي ڳالهه ته اٿي بانو انهي وهانء ۾ راضي ناهي. ٻيو صالح تون ڪٿي انهي حسابي چڪر جي ڳالهه ته نٿو ڪرين؟ هان؟ ڇا جو حسابي چڪر ابا؟ تون ته هئين ڪوني ڪوٽ ۾ بند. پويان اسان تي ڇا ڇا گذريون هن، اها توکي ڪهڙي خبر؟ اسان کان پڇ، اسان کان پڇ ابا. مان ادي بانو جي ڏک سک، ان جي پسند ناپسند، ان جي خوشي، هر ڳالهه جي خبر رکندڙ هان، هر ڳالهه جي. توکي اها خبر ئي ناهي. پوء سارنگ کي هو ڪيئن قبول ڪندي؟ اسان کي ته انهيء گهڙيء جو انتظار آ. انتظار؟ ڪنهن جو انتظار؟ ڀلا اهو تون سڀ ڪجهه ڄاڻندي به اندر ۾ ڇو لڪائي ويٺو آهين؟ ته ڇا ڪيان ابا؟ ڇا ڪيان؟ ڪوڙي غيرت جي نالي تي پنهنجي ڀيڻ جو ڪنڌ ڪپيا يا ان جو ڪنڌ ڪپي سڄي ڳوٺ جي اڳيان اهو ظاهر ڪيان ته مان ههڙو غيرتي آهيان. نه ابا نه اها غيرت ناهي، ڏاڍ مڙسي آ، جهالت آ اها. پنهنجي ڀيڻ جي خوشيء جو ڏک سک جو خيال رکڻ منهنجو ڪم آ، منهنجو ذمو آ. مون کي ئي خبر هجڻ گهرجي ته منهنجي ڀيڻ آخر چاهي ڇا ٿي، هن جي خوشي ڇا ۾ آ ۽ هوء ڇا ۾ خوش رهندي. اسان کي ئي سوچڻو آ اهو. ڀلا مون کي هڪڙي سوال جو جواب ڏي. بانوء کي ڪنهن جو انتظار آ؟ هم؟ ڪٿي ائين نه ٿئي جو هن کي اندر جو کاٽ اندرون اندرون کائي وڃي، جنهن کي اسين انهي جناس بناس جو اثر پيا چئون. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.